السلام علیکم دوستای عزیز، خوش آمدین ده یک ولاگ نو ما. امیدوارم تمام بیننده ها خوب باشه. از دعای شما شکر موم خوب استی عزیزا. دیگه امروز جمعه است، مو می‌خوای سرخاگی آجیخ کد بابیخ بوری. دیگه امزو خاطر ما گفتم اول چاول بلبلی پخته کنی. باز مادر جان مم گنه پیشنه دفعه هم چاول بلبلی کده دین، این دفعه سوجی پخته کنین. دیگه امزو خاطر عالم تیاری سوجی ر گرفتم که سرخاگا بوری بخیر، اونجا نذر تقسیم مونی. دیگه از ای پیشم ما سوجی که پخته کدم، برای شما ولاگ گرفتم، طریقه شما ر گفتم. دیگه یالم دمزو طریقه پخته مونم، ایتر که است زیاد مزه‌دار میه. دیگه ما گرفتم 1.5 کیلو سوجی، 1.5 کیلو روغن، 1.5 کیلو بوره. هر سه‌ش که است ده یک مقدار می‌گیرین عزیزا. دیگه نیم کیلو بوره را گرفتم، زرد مونم، 1 کیلوی دیگه‌ش که است آو جوش بلیش اندیختم، میشتم که آو شونه. دیگه روغن که خوب سرخ شدک، بوره ر میندازنین. بوره که است اینالی که درو امتو شنین ریزه ریزه قف کده رهیه، خوب سه که قف کدک، باز شما می‌گیرین سوجی ر بلیش میندازنین. سوجی ر که انداختین، از او بعد خوب سرخ مونین، تقریبا تا 10 دقیقه را سرخ مونین. دیگه د امزی دوران که سرخ شده رهیه، شما بلیش کشمش رم میندازنین. کشمش ما گرفتم، پاک کدم، ششتم. دیگه میندازنی که سرخ شونه. کشمشم که خوب سه سرخ شدک، تقریبا تا که کشمش و سوجی سرخ موشه 10 دقیقه میلگه، امیتا سرخ کده بورین عزیزا. بعد از او باز می‌گیرین آو میندازنین. دیگه د امزی تایمی که درو سرخ موشه، می‌تنین ایلم بندازنین، زیاد انتا خوشبوییش که است خوب سه بدر موشه. دیگه ما زیاد مرفته دک تایم سرخ شی، ایل ننداختم. وقتی که آو انداختم، از او بعد گرفتم ایل انداختم. او ترم سه میه. دیگه تایم سرخ کدن شی اگه بندازنی زیاد خوب موشه. بزی طریقه که ما پختنم زیاد مزه‌دار میه. شما می‌تنین ترای کنین. اگر ترای کدین که است خوب پیش آمدک، می‌تنین ده کامنت برای ما بگین عزیزا. دیگه اینالم آو اندیختم، سوجی که خوب سه سرخ شده، دیگه آو انداختم، می‌گیرم خوب ایره شور میدم. باز نظر د خودی سوجی سیل مونین. ما که است سه دفعه کم کم آو اندیختم. باز یک دفعه‌ش گرفتم شور دادم، باز گرفتم دومنه دفعه باز آو انداختم، دیگه سرش بند کدم. باز یک لحظه بعد سیل کدم که خوب سه پخته نشده، باز یک کم دیگه ما آو انداختم، باز سرش را بند کدم. دیگه سر دیگی بلیش میلین که دم شونه. باز چطور مفهمین که دیگه یالی پخته شده؟ ای تایمی که روغن خو از چهار طرف خو بدر کد، باز او تایم معلوم میده که پخته شده. دیگه عزیزا، تایم که ما انداختم، اوش کدین که ایقه زیاد معلوم نمیدادک. وقتی که پخته شدک، بس فول انتا زیاد موشه. دیگه عزیزا، ای هم که پخته شدک، مو رفتی سرخاگا. دیگه برای مرحومین کلگی فاتحه خواندم. خدا مرحومین کلگی ر بیامرزه، آجه و بابی از مارم خدا بیامرزه، روح شی شاد باشه، آمین. السلام علیکم یوتیوب فامیلی، خوش آمدین در امروزنه ولاگ از ما. امیدوار هستم خوش خوشحال باشین در هر جای که هستین، از هر جای که بیننده چینل سایما ولاگز هستین. دیگه دوستای عزیز ما، می‌خوایم امروزنه ولاگ قنجغه شما عزیزا شیر کنم. ضرور بیننده باشین و کسایی که در چینل از ما نو استه، ضرور چینل را لایک کنین، شیر کنین و تا آخرم قنجغه از ما باشین. دیگه دوستای عزیز مو، کسایی که نو استه در چینل از ما، ضرور بیل آیکن پریس کنین تا از ویدیوهای نو از ما ضرور باخبر شینین. یالم دیگه مو سرخاک رسیدی. دیگه از طرف تا مو آمده، چرکی سرخاک آجی ما از طرف تا نزدیک استه. دیگه یک چند لاین پیشتر که بوری سرخاک آجی ما استه. باز مو گفته اول سرخاک آجی خو بوری، باز سرخاک بابی خو بوری، چرا که ای طرف که استه باز رشکش اوقس نبودک، یک کم نظرین چی دادی. دیگه پیشین پاس شده دک، مو بس سنتر رفته دی، تا سنتر آمادی لیت شدک. بس دیگه ایش که استه از خاطر که اینجی رشکش نبودک، دیگه نذر را بردی د سرخاک بابی خو دادی. دیگه خدا نذر و نیاز رم قبول کنه. عزیز مو، مو د سرخاگا آمده، سرخاگای آجی خو. اینجی سرخاگ آجی مه، بس او طرف کم بالتر سرخاگای بابی یه. بس اینجی نذر تقسیم مونی. عزیزا، وقتی که نذر تقسیم کدی دیگه ما ویدیو نگرفتم، چرا که مردما راحت باشه. بعضی کسا باز اگه کمره روش کده هیچ پیش شی نمین، امزو خاطر گفتم که اونا راحت باشه. دیگه ای هم یک روز دیگه شی استه عزیزا که مو علی آباد آمده دی، می‌خواستی که کالا سیل کنی، کالا بگیری. بس دیگه تا آخر بیننده باشین که مو چیز گرفتی عزیزا. دیگه اینی لونا ره که اوش منین، سه دنه اول اینا که استه دیزاینای نو بودک، استیچ کده، لون شی هم که استه خوب شو بود، دیزاین شی هم خوب شو بودک. بس تری پیس بودک، چادر شی هم امزو سافت والا بودک. دیگه عزیزا، پرایس ازنا ره اگه بگم، 5500 روپیه بودک. دیگه آخر 5 می‌دادک. بس پرایس شی هم که استه خوب سی ریزنیبل بودک. دیگه خود کالای شی هم خوب شو بود، چادر شی هم خوب شو بودک. بس دیزاینای شی رقم رقم بود دیگه، یگو پنج رقم بودک، پترنای شی چینج بودک. دیگه هم توش کدین داود مال که استه برای 14 اگست هم تیاری گرفته دک، جنده وغیره زده دک. دیگه چیز مثلا اینا درون فنسی نه، یعنی از اینا خواستیم دیگه دیزاین نشسته. نه، پس فنسی نه، نه، کژوال والا باشه. فنسی نه دیگه. عزیزا، دیگه اینجا هم که استه دیگه دکان استه که تری پیس لون سیل موکدی. اینی هم لیمن کلر بودک، فول سی لایت لیمن بود، لیکن یال د ویدیو که استه یکم کلر شی چینج میه. دیگه خوب شو بودک، بس چادر شی هم سیلک بودک. دیگه تقریبا از 4000 و چند بودک. یال خو 4000 کم کالا هیچ نیسته. خوب سی امتو کژوال که باشه، امی هم خو فول کژوال استه دیگه، او قس چیزی خاص هم نداشتک، لیکن 4000 و شاید 500، 800 هم قدریا بودک. بس اینی کلرای شی استه، کلرای شی هم فول زیاد ورایټیز داشتک. دیگه امتر که گفتم کالاهای آلی مثل که تمام چیز قیمت شده، کالا هم یک از چیزای استه که زیاد گران شده. بس فول هم کژوال که ساده تایخانه والا که می‌خوای که بگیری، امونا هم که از 4000 بال استه تمام شی. بس مو اینجم سیل کدی، ما برای شم که استه قیمتای شی هم موگیم، دیزاینای شی هم عزیزا رقم رقم دیزاین بودک. بس از تمام شی که استه پنج شش کلر داشتک. دیگه کوالیټی شی مقصد فول خوب شو بودک. چادر شی هم سیل چیزا بس داشته باشه. اینی کلر. ای بس پیچز وغیره نداره؟ نه، ای بس ساده یه، گله شی کار میه، باقی جای شی پرینت شه. امی د پیشنه کلیپ که کالا ره سیل کدین، اینی اینجم اینی پیش ازی که زرد آوار کنه بودک. دیگه اینی دیگه کلر شی استه، یکم پترن شی هم چینج استه. بس اینا هم که استه لون شی هم خوب شو بودک. بس چادر شی زیاد خوب بودک، چرا که آدم که می‌خوای کژوال بگیره، چادر شی که سر شونه بس خوب سی استه دیگه. بس او هم امتر بودک دیگه، 4850 بودک. بس آخر شاید 4600 می‌دادک. دیگه اونا هم که استه خوب شو بود، کلرای شاید چهار پنج دن کلر داشتک. بس ما امو یلو کلر شی کم خوش مه آمددک، دیگه نشدک که بیگرم، چرا که زیاد دل بیدل شددم. بس اینی هم که استه، اینا که استه امتر سوټی کورډ والا استه که تمبو و کالای شی که استه پترن شی یک رقم استه. بس اینی پای دامن شی کم چکنکاری داشتک. بس ای هم زیاد کلر داشتک، پترن شی هم چینج بودک، رقم رقم زیاد خوب خوب شو بودک. اینا هم 4800 بودک عزیزا. دیگه چادر شی هم که استه لون بودک، اینی شی هم زیاد خوب شو بودک، گری کلر. دیگه از اینجم که مو بدر شدی عزیزا، یالم برای شم که استه داود مال نشان میدم، سیل کنین که تیاری 14 اگست بودک. از اینجی بعد ما رفتم برای خو که استه ساعت گرفته‌دم، بس امو ره که استه بند شی ریزه کدم. بعد ازی که نشان میدم، اینا هم که استه کالاهای جور کده ریډیمید استه که هم تو پیس بودک، هم تری پیس. دیگه تو پیس کالا و تمبان که استه، تری پیس چادر هم دره. بس تمامی شم مطمئنم خبر استین، لیکن بعضی کسان استه که خبر نیسته. مثل که مو د دکان بود، یگو کس آمد کالا پرسان کد، بس دکاندار موگه تو پیس نشان بدم یا تری پیس، بس او موگه اوش چیز رقم استه، خیال کد که مټیریل شی پرسان نه چیز پرسان مونه. بس امتر بعضی کسان استه خبر نیسته. دیگه اینجا مو که استه مو لون می‌خواستی، بس دیگه خوب خوب شی بودک، لیکن اوتر که ما می‌خواستم اوتر دیزاین نبودک که ما بیگرم. بس دیگه مو میشه امی فیشن گلو کلوتینگ دکان شی امزینجا میشه ریڈی‌میڈ اگه د کار مو باشه می‌گیرین، چرا که اینجی دخترو خبر استه که خوب دیزاینای نو نو میره. بس دیگه قیمت شی هم که استه خوب استه از دیگه جای کده. بس امروز که استه د خیال از مو قسمت مور سات ندادک دیگه، او چیزی که مو می‌خواستی نه د ان‌استیچ ملاو شدک نه د استیچ ملاو شد. بس دیگه یعنی زیاد خوش مم ددک، خوب امتو فریش کلر بود دیگه. اگه تنبان ساده هم بودک بس می‌گرفتم حتما، لیکن ای که استه امتو تنبان شی هم امزی خود امزی گل کالایش بودک، دیگه از او خاطر ما دل مه نشدک. بس خوب کلرای رقم رقم هم داشتک، یعنی کلر شی بود، مهندی کلر شی بودک، لیکن بازم ما دل مه نشدک که بیگرم. ویورای عزیز، دیگه د دیگه ویدیو نشان میدم که ما چیز شاپینگ کدم. ای ولاگ را من اینجا ختم مونم. امیدوارم که خوش شمو آمده باشه. لایک، شیر، سبسکرایب از یاد شمو نره. برای که مر حمایت کنین حتما چینل ما سبسکرایب کنین. دیگه ویدیوهای ما که دوستا خو شیر کنین. دیگه حتما نظریات خو را د کامنت برای ما بگین عزیزا. تا یک ولاگ دیگه را کلگی شمره د خدا میسپارم. انشالله که استه د زودی ولاگایم که استه ریگولر موشه، زود زود ولاگ می‌زنم. دیگه شمو هم چینل ما سبسکرایب کنین تا که مر حمایت کنین.